فريدة، كلمة souvenir، كلمة souvenir. رجعنا ما نحبوش ال FNA اللي خدمناها بدراهمنا وبالعائلات تاعنا. يا منها يعني ما نقولها لك هي الحقرة والتهميش باسم الديمقراطية وباسم الصالة، ناس بالملفات تاعهم كيما نقول لك عائلات ولادهم نجحوا، ويدير لي ناس لا حدث في المجتمع، لا ما كاشهم كاع، ما يمثلوش كاع ال FNA هذه. وحشمنا في وجه الرجال اللي سكتوا، هذه كلمة مليحة اللي تعبوا معانا واللي وصلنا بهم، هذه حشمنا من هذا ما كانش، ولو هذا كنا كان اسلوب اخر. فريد فريد حميد فريد. انا كلمة شيخ محمد يهضر. محمد صح محمد، انا نقول الشفافية الديمقراطية شفتها اليوم. اليوم شفت كلش. هذه فيها اللي فوطاو.